آ ڳئے سے یار، فیصل مسجد دے نزدیک آ ڳئے سے، کجھ حوصلہ چا تے آئے۔ مسات نے بڑا ٹروایا یار ساکوں۔ اے تاں کوئی بات گھنا ہے کسے دا۔ اے کرائے۔ ہاں، قیوم آباد توں ڈھیر سفر کیتے سے یار۔ آ ڳئے سے، آ ڳئے سے۔ فیصل مسجد نیڑے آ ڳئے سے۔ آ ڳئے، نیڑے کیا کرے۔ آ ہی ڳئے۔ پچھوں میݙے ݙیہدے پئے وے فیصل مسجد ہے اسلام آباد۔ اساں اسلام آباد آ ڳئے سے۔ میں ہاں محمد عامر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل، جلدی جلدی سبسکرائب کر گھنو میݙے چینل کوں۔ اے ہے یار فیصل مسجد۔ اوئے میرے مالک، بڑا ٹروایا نے یار میݙے مساتیں۔ انہاں نے کوڑ مارے کہ نیڑے ہے، پتہ جتھاں کھڑی ہے، کھڑی ہے۔ ایݙوں نال نال پہاڑ۔ بڑی دور ہے یار، بڑی۔ کم سے کم نہ ہے، قیوم آباد ڈھیر ٹر آئے سے۔ چنڳا بھلا سفر ہے یار، نال نال پہاڑ ہی ہن۔ فیصل ایونیو، اے ہے فیصل مسجد۔ فیصل مسجد، خوبصورت نظارہ، خوبصورت نظام، خوبصورت ہی فیصل مسجد۔ اللہ پاک نے اے نظارہ ݙکھاوݨ دا ساکوں اڄ توفیق عطا فرمائی ہے۔ جمعہ پڑھ کے تے سے، جمعہ پڑھ کے تے ہݨ فیصل مسجد دا نظارہ میں ݙکھا ݙوں دوستیں کوں۔ فیصل مسجد دا نظارہ خود اندروں اے سے ول تہاکوں ݙکھیندے سے، کیونکہ جمعے the time rush ہی بڑا، نسے بݨائی، کیونکہ ولا بند تھی ویندی ہے۔ خوبصورت ہی ہے یار، خوبصورت نظارہ۔ پچھ کے نا اوندے کولوں بھی امام بری ویسی۔ چلے ہاں، امام بری وی تو پہلے ٹر پھر گھنو۔ چودھری رول تاں نہیں ڳیا شاید۔ پتہ کرنا کہیں غائب تاں نہیں تھی ڳیا، کہیں رش وچ پھس نہ۔ او ودے، او ودے سامݨے۔ او امام بری او ویندی پئی ہے، یس۔ آدھا نہیں کھڑا۔ فیض آباد ہے۔ میں سمجھا کہ امام بری دادا کھڑا ہے۔ آدھے نا کہ میݙے محبوب دی اکھیاں دے نظارے قید کر سڳدا ہے۔ اڄ ݙیکھ گھنو۔ ہیں؟ بھرا تہاݙا اسلام آباد آیا ودے۔ شریکو۔ اے اللہ پاک نے اے خواہش پوری تھی ڳئی یار، میݙے بھراؤ، میݙے دوستو، بھرا تہاݙا آیا ودے۔ ہݨ بھائی، اے خواہش ہے کہ تساں سبسکرائب کرو۔ انشاءاللہ، انشاءاللہ، سبسکرائب کر گھنو جلدی جلدی۔ محمد عامر۔